بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑے رہوائے۔ جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر ساری، اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر سارے خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ تے ساݙی تاں اپݨے سڄݨیں واسطے ایہا دعا ہے۔ ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرینے آں مزیدار ویڈیو۔ جیڑھے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرینے آں مزیدار ویڈیو۔ تے ماشاءاللہ اساں گھر ڳئے ہاسے، گھر چکر لاوݨ ڳئے ہاسے تے کوئی سبزی وغیرہ ہی پٹی سے تے اتھاں کئی کپڑے شپڑے چاوݨے ہاسے ٻالیں دے، او وی چائے سے۔ فیضو وی ماشاءاللہ آندے پن پچھوں تے اساں ہاسے رکشے تے، اساں ڳئے سے تے ولا ولے آئے سے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے میں اے گھر وتاؤں پئے ہن تھئے، اے رلے پئے ہن وتاؤں، تے پٹے میں تازے تازے وتاؤں ہن، وتاؤں ہن وصل وصل گھر پئے ہن تھئے۔ تے اے ٹماٹر وغیرہ اے تھئے پئن سارے ٹماٹر۔ تے دال گھن ݙتی ہے میرے بھیا نے، سودے وی گھن ݙتن ساکوں۔ گھیو ہئی، کھنڈ ہئی، جیڑھے تھوڑے باڑے سودے ہن، گھن ݙتن اساکوں۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے ماشاءاللہ ٹائم تھیندا پیا تقریباً 1 دا۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے، ٻالیں کوں پسینہ آیا ٻیٹھے، گرمی ہے ٻہوں سخت۔ ہوا گھلی کھڑی ہے، ہوا ہے گھلی کھڑی ہے، ݙیہدے پئے۔ ٻال کھیݙدے ٻیٹھن۔ کھوتا ریڑھی تے چڑھ کے کھیݙدے ٻیٹھن۔ کیا کرݨا پا؟ چارجر لینا پا۔ بجلی آئی کھڑی ہے۔ اوئے، سیل اݙدی رہندی ہے۔ فیضو اݙا۔ فیضو اݙیا ویندے۔ کیا ہے؟ اکھ اچ کویلی وڑ ڳئی ہے۔ کیوں مریندا ٻیٹھیں بھیݨ کوں؟ شرم نہیں آندی؟ کتھاں اتے کراں؟ کتھاں وڑ ڳئی ہے؟ ایں اکھ اچ، ایں اکھ اچ، ݙوہیں اکھیں اچ۔ اچھا، اے ہݨ تاں کائنی۔ بس میرے پتر کوں تاں ایہو کم ہے، کارٹون ݙیکھݨ۔ چھٹیاں مکدیاں پن، ختم تھیندیاں پن، حوصلہ کرو۔ وت ٻدھیج کے بس ایݙے آوݨ دا ناں نہ چیسو ولا۔ ساݙی مار کارٹون ݙیہدے۔ ہوا جتنی گھلی کھڑی ہے تے گرمی اونویں ہے۔ پسینہ نہیں سکدا وجود کولوں۔ ہوا گھلی کھڑی ہے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے، ٹائم تھیندا پیا تقریباً 2 دا، تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ چاہ تیار تھی ڳئی۔ ہو ہو دا کیا مطلب؟ تھکا ویساں۔ حالی تاں کم کرݨا ہے وی اڳوں۔ کم کریساں۔ میݙے ویورز، اے ویندا پیا وے کم تے۔ چاہ ویڑھ سٹی ائی۔ اے ویندا پیا وݙے لمبے ٹور تے، شودا۔ مزدوری نی سی تھیندی، ویندا پیا کیڑھا کم تے کرݨ ویندا پیا؟ سیر کرݨ ویندا پیا۔ سیر کرݨ ویندا پیا۔ اے ہفتے بعد وارا اتھی کڑک ہوسی۔ کتھاں ویساں؟ کڑک ہوسی۔ روسو ویساں۔ روسوں کیوں؟ اللہ معافی ݙیوے۔ کم کرݨ وینا پر روسوں کیوں؟ مونجھ نہ سی جاؤ۔ مونجھ، غربت وچ مونجھ نہیں آندی۔ ہاں، تاں ہک پیالہ گھن ہوئے، ݙو چاہیے ویسا۔ او میݙے ویورز، پیندے وے چاہ تاں۔ گرمی وی ہے، چاہ تے زور ہے سارا۔ گرمی کوں گرمی مریندی ہے، چاہ گرم ہے، جو گرمی ہے، ختم تے چاہ ݙاڈھی تھیندی ہے۔ تے ایندی کل نہ پرسوں تیاری ہے پئی، اے ویندا پئے۔ سویرے عیدی مار۔ کتھاں ویندا پئے؟ کم تے۔ اساں آکھے کم کر۔ کتھیں اتھاں مزدوری نہیں کر سڳدا، میں آکھے کتھیں کم ٻاہر نکل ونڄ، کتھیں کم کر۔ چلو، میݙا ہی مسئلہ کائنی، میں اوݙے گھر ویساں، بھرا تاں ہے۔ چلو آسرا ہے، چلو توں کوئی کم کر۔ میں غلط آکھے ویورز؟ نہ کرے نہ کم۔ کم کرݨ صحت ہوندی ہے، کم کرو تے اپݨے گھر چلاؤ۔ بس چاہ تے زور ہے، ساری ݙینہوار چاہ دا پیالہ چویا ٻیٹھے۔ پیندا تاں وی چاہ، ہاں، بس۔ چاہ پٹ بݨ جاندے، میرے کو وسݨ ݙے جاوے، میں کہنا نہیں وسݨ ݙے۔ چاہ دی پیالی ݙے جاوے تے 100 ڳالھ تے کریں جاوے۔ ہک ڳالھ تے کیتی کرو۔ بے سائیں یا کوئی نہ ہووے شالا۔ وہ بے سائیں تھیا ہوتا من۔ ساݙی ویڈیو بور تہاکوں ضرور لڳدی پئی ہوسی، لیکن ݙٹھا کرو۔ ݙینہہ گرم ہے، کݙیں ونڄ نہیں سے سڳدے، ٻیٹھے سے۔ تے ماشاءاللہ جھڑ ہی بݨدا پئے، وݙے زور دا ایݙو۔ آندا نہیں پیا جھڑ؟ جھڑ بݨدا پئے۔ ݙکھینی آں تہاکوں جھڑ ایݙو آندا پئے، اللہ کرے بارش آ ونڄے۔ پیا نہ ہے پئی۔ جݙاں بارش آسی، ٹک کے آسی۔ حالی بارشاں تھیاں پن تے سیلاب دا ہی خرچہ ہے، ݙسیندے پن سیلاب بھئی خطرہ ہے سیلاب دا، کیونکہ اساں تاں ایݙو نال ٻیٹھے ہیں۔ اچھا، دریا دے نال ٻیٹھے ہیں۔ دریا دے نال ٻیٹھے میں۔ دریا ہے، نہریں نال پن تیاں، اے جیڑھیاں وݙیاں وݙیاں نہریں پن تیاں، اللہ معاف کرے، اونویں فل ویندیاں پن۔ تہاکوں ݙکھینی آں تے تساں، تہاکوں ݙکھایا وی ہامی، مزید ولا وی ݙکھیساں تہاکوں، ٻہوں زیادہ سپیڈ نال پاݨی ویندا پئے تے منہ تار ویندیاں پن فل۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ فیضو میرا منجی دھویندا ودے۔ ݙٹھے وے نہر فل تھئی پئی ہے، بالکل منہ تار تھئی پئی ہے۔ پھٹدی ہے جیویں، ایویں پتہ لڳدے۔ اے ݙے۔ او والی نہر جیڑھی ݙکھائی ہاسے، او ایویں پھٹدی ہے۔ تے او میں جھڑ دا ݙسیندی پئی ہامی، تاں کوئی بدل ایݙو آندا پئے، اے پاسوں۔ اڳوں درخت ہن پئے پرلے پاسے۔ امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ تے میں کھانا شانا تاں تہاکوں ݙکھایا کائنی۔ تے میں کہ متاں میݙے ویورز تنگ تھی ونڄن میݙی ویڈیو کولوں، بور تھی ونڄن۔ تے میں کھانا ݙکھایا کائنی، ہوندے آلو ہن۔ تے اڄ اوہے آلو ہی کائناں چٹنی کٹی سے۔ تے اڄ ساݙی ٻہوں مزیدار ویڈیو ہئی، لائک ضرور کر چھوڑیا کرو، لائک تساں نہیں وے کریندے، ویوز ہی گھٹ آندے پن اڄ کل، پتہ نہیں کیا چکر ہے۔ نہ، میں پھپھڑ شپھڑ نہیں کھاندی، نہ، پھپھڑ میں نہیں کھاندی۔ تے اچھا، ذہن تے آندی ہے، دماغ توں لہہ ویندی ہے بھلا۔ پتہ نہیں کیڑھی ڳالھ کرݨی ہے۔ لائک ضرور کیتا کرو، لائک کرݨ بھل ویندے وے تے ویوز ٻہوں زیادہ گھٹ آندے پن، وچوں ویوز اچھے آندے پن، بہترین آندے پن، تے ہݨ ویوز وت گھٹ آندے پن۔ تے جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میݙے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین یا رب العالمین۔ اڳلی ویڈیو تک ولا ملسوں، خوش رہو۔